مش عمرك حبيتي؟ انا كنا حبينا. كنا كل شيء، ما كاينش شي واحد ما الا قال لك شي حد انا ما كنحبش، هذا impossible. وعليه تفارقتوا؟ اه. علاش تفارقتوا؟ ظروف. تقدر. يا خيتي على ايوب. ما عندي ما ندير. اسمع، راهو ربي ما معناها كي خليني ساكتة، معناها ربي عطاه، يعطيك راجل راهو. ما ضحى، ما عندي ما غندير. واحد الانسان غيجي عندك غيقول لك لا انا باغي نتزوج، يفرض عليا كأنا كراجل، يفرض عليا بانه باغي خصو يتزوج حاليا، انا ما لكن كي هي مثلا بالك سبحان الله، ما باش نكونوا احنا سبب. كل واحد وكيفاش داير. لحظة لحظة، انتم عندكم برشا انفصلتوا؟ دابا هي تزوجات. تزوجت شارع في بالي باش نقول معناها باكشي ترجع وتقول لك نتساعدوا مع بعضنا، فهمت؟ اذا تجيك مثلا ضحى ضحى، نسولك واحد السؤال وماشي محرج، مهم سؤال. انت ملي نقول لك مثال، انت ملي تدوشي تلبسي قشك المسخ؟ لا. رجعتني انا، ترجع هكا هاو. هكا هاو. الحياة تستمر، الحياة عندك خصك ضروري. يعني نفهموا واحدة أخرى تجيك في الوقت اللي أنت فيه تو حبيتها وتحبها ومحليكم وربي يخليكم، وتقول لك أنا مستعدة إن يعني نساعدك في الزواج. Non. علاش؟ والله هذه نكرهها الفازة هذه، حدش بيه تساعدوا على الزواج، تزوجوا فقراء يغنيكم الله. شوفي انا داكشي ديال الزواج انا بغيت نتكلف به انا راسي، ما نستناش انا المراة تقول لي لا انا ندير. شوفي انا متفق معاك ديال اللعيبة ديال المراة تخدم وهذا وكذا وكذا، انا متفق معاك. مش تخدم ليه؟ سبحان الله، مش بالضرورة مراة مثلا تكون لاباس عليها من بوها، يعطي بوها لاباس عليه، هي ما الله اعلم. مثلا انت ما تحبش مرتك تخدم، هذيك بعد الزواج، هي قبل ما تتزوجوا المراة عندها فلوس، جاتك قالت لك انا نحب نتساعد انا وياك نتزوجوا، بعد تشد الدار تقعد في الدار. نعرف انا معاك، مرتك تقعد في الدار، انا معاك تقعد في الدار وخليها في الدار. قبل الزواج جاتك قالت لك انا عندي فلوس وما عندي ما نعمل بيهم، نتزوجوا بيهم مع بعضنا ونكمل حياتي معاك. شوف نقول لك، انا كراجل غتجيني ثقيلة، فهمتي كي غنشرحها لك، غتجيني ثقيلة نتقبل انا مرتي تعاونني، ماشي تعاونني. هاد العوين راه زوين، العوين في الحياة راه زوين، ماشي ما زوينش، ولكن انت كراجل تجي عندك مراة وتقول لك فلان فلان انا بغيت نعطيك واحد النسبة ديال الفلوس نتعاونوا بها انا وياك، انا كراجل كندوي لك على راجل، غتجيك ثقيلة بحال ماشي نقصتي من قيمته، غتجيك ثقيلة بان المراة تعاونك. مش بالضرورة، لا مش انت تحسها كيكا، اما مثلا هي بين مثلا بينها وبين احنا راهو احنا التونسيات عن عقليتنا نحبوا نساعدوا رجالنا راه. راه حتى حنا العيال ديال المغرب، حتى العيال ديال المغرب الله يخليهم لنا كلهم بحال بحال. نحبوا نساعدوا رجالنا. والله اليوم صاحبتي، اليوم بنت صديقتي حكات لي، قالت لي في كان خطيبها كان عندها دخل أبوها، دخل عنده شخص للسجن، راحت هي دفعت له المحامي ودفعت له كل شيء، وهو كان عنده ضغط من وين يجيب المصاري ومن وين كل شيء. راحت قالت له تعال الكوفي، فرجيته انه دفعت له كل شيء، يعني يحس انه في سند معاه، في مرأة توقف معاه، في سند. انا نحب انه نوقف مع الانسان اللي انا معاه، خلينا الحياة مع بعضنا، الحياة مع بعض نتساعدوا عليها، نقفوا مع بعضنا، ما نرميوش بعض. يعني كان انا نرميك وانت مخسور وانت ما عندكش انا وقتاش تسحقني؟ انت وقتاش تسحقني؟ حبي نحبك ونحبني ونحبوا بعضنا، ليه نتساعدوا مع بعضنا في المرض، في المرض تكوني معاه، في الوقت الشدة يفلس، سبحان الله تتزوجي بيه غني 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 ويفلس، يجي وقت باش يفلس فيه، تقفي معاه تساعديه تكوني معاه. انا متفق معاك في هادشي كامل اللي قلتي. نقول لك واحد الحاجة، انا حاليا كنفكر في دماغي كنقول الفلوس هي صالحه، الفلوس كتعاون ماشي ما كتعاونش، ولكن انا كي التخميم ديالي فلوس خنز الدنيا، فلوس خنز.